کملی والا، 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 سبحان اللہ۔ کملی والا، کملی والا، کملی والا، کملی والا، کملی والا۔ توجہ ہووے تاں میں سطر سݨاواں۔ کملی والا، کملی والا، کملی والا، کملی والا، کملی والا، کملی والا، کملی والا۔ ہک میݙے پاسے، میں سطر سݨاواں۔ کملی والا، کملی والا، چھݙ کے عرش اعلیٰ جڳ تے آیا، کملی والا۔ زندگیاں ہووݨ سدا جیو، سبحان اللہ۔ چھݙ کے عرش اعلیٰ جڳ تے آیا، کملی والا۔ ذہن بیدار کرݨن، میں ݙساوݨا چاہنداں، سرکار دا جݙاں ظہور پر نور ہوئے، منظر کیہو جیہاں بݨیا، نظارے کیہو جیہے بݨے۔ جݙاں ایݙی ہستی دنیا تے تشریف گھن آئی، شعر تے نگاہ کرݨی ہے۔ چھایا انج دا جہان تے چانݨا چھایا، جگہ جہان تے چانݨا، جیندا سورج وی کیتا نہیں سامݨا، جیندا سورج وی کیتا نہیں سامݨا۔ جس دم سوہݨے، جس دم سوہݨے، سوہݨیاں زلفاں وچوں مکھ ݙکھلایا۔ تہاݙی مرضی ہے۔ کیا بات ہے۔ زندگیاں ہووݨ سدا جیو، سدا سلامت رہو، مولا منظور فرماوے۔ جس دم سوہݨے، جس دم سوہݨے، جس دم سوہݨے، سوہݨیاں زلفاں وچوں مکھ ݙکھلایا، کملی والا۔ سدا جیو، سبحان اللہ۔ شعر میں کمال پڑھے سرکار نے۔ جس دم سوہݨے، سوہݨیاں زلفاں وچوں مکھ ݙکھلایا، کملی والا۔ زندگیاں دراز ہووݨ، سرکار دا ظہور پر نور ہووݨ لڳا۔ اے تاں ہر بندہ ڄاݨدے، قدیمانہ لوک تشریف فرما ہو، جو ایں شہنشاہ دا سایہ کوئی نہیں۔ سایہ کوئی نہیں۔ جناب محمد مصطفیٰ دا مالک ذات نے سایہ بھیجے وی نہیں۔ بزرگو، پچھلے مومنین، بھائی عدنان، جناب کھیرانی صاحب، سایہ کوئی نہیں۔ زندگیاں دراز ہووݨ، سایہ کوئی نہیں۔ تے ول شاعر خیال کیتے بھئی سایہ نہیں تے ول سایہ ہے کتھاں؟ اس ݙسائے، میں ݙسینا واں کہ سایہ ہے کتھاں۔ جݙاں ظہور پر نور ہویا، کائنات دے مالک اللہ سرکار رسالت مآب نوں ڳل کیتی، کیڑھی؟ اڄ توں عرشاں توں فرشاں تے جاوݨا ہے۔ اڄ اللہ پیا عرشاں توں فرشاں تے جاوݨا ہے۔ میں وی جشن حبیب مناوݨا ہے۔ اللہ پیا آہدے۔ جشن حبیب مناوݨا ہے۔ میرے کیتے، میرے کیتے چھݙ جا عرشاں اتے اپݨا سایہ۔ کیا بات ہے، زندگی میں۔ سبحان اللہ، کیا بات ہے۔ سدا جیو، اچی صلوات پڑھو۔ ٻہوں ہی سوہݨا اہتمام ہے بھائیاں دا۔ تے میݙے دل میں نعت نال نعت سݨائی آواں۔ تے دعا گھدی آواں۔ بول بھئی، عرش والے بھی اسے عقدہ کشا کہتے ہیں۔ حضور دی شان پڑھݨ لڳا۔ عرش والے بھی اسے عقدہ کشا کہتے ہیں، در پہ جھک جھک کے نبی صلی اللہ کہتے ہیں۔ در پہ جھک جھک کے نبی صلی اللہ کہتے ہیں۔ ہم کو اس کو بشر کہنے سے پرہیز کرو، جس کے داماد کو کچھ لوگ خدا کہتے ہیں۔ جس کے داماد کو کچھ لوگ خدا کہتے ہیں۔ اچی صلوات، میں اچی نعت سݨاواں۔ آج اس نے زمیں پہ آنا ہے، جس کے صدقے میں یہ زمانہ ہے۔ آج اس نے زمیں پہ آنا ہے، جس کے صدقے میں یہ زمانہ ہے۔ آج اس نے زمیں پہ آنا ہے، جس کے صدقے میں یہ زمانہ ہے۔ آج اس نے زمیں پہ آنا ہے، جس کے صدقے میں یہ زمانہ ہے۔ آج اس نے زمیں پہ آنا ہے۔ اردو شروع کیتی، اردو دی نعت۔ اچھا، تے اچا نعرہ حیدری۔ جس کے صدقے میں یہ زمانہ ہے، آج اس نے زمیں پہ آنا ہے۔ جس کے صدقے میں یہ زمانہ ہے، جشن سرور زمین پر آ کر عرش والوں نے بھی منانا ہے۔ زندگیاں دراز ہوون، جشن سرور زمین پر آ کر عرش والوں نے بھی منانا ہے۔ پوری توجہ دا طالب آں۔ پھول میں جو خوشبو ہے، یہ تیرا پسینہ ہے، خوشبو کی جان تیری ذات بن گئی۔ ݙیکھو بھئی، میں بڑی محنت نال پڑھدا پیاں، جے کوئی کمی ہے تاں میکوں ݙسو ذرا۔ تساں بالکل خاموش۔ زندگیاں دراز ہوون، سدا جیو۔ پھول میں جو خوشبو ہے، یہ تیرا پسینہ ہے، خوشبو کی جان تیری ذات بن گئی۔ زلف تیری نکھرے تو رات پھر سنورتی ہے، زلف کی سیاہیوں سے رات بن گئی۔ جس کو صبح جہان کہتا ہے، یہ محمد کا مسکرانا ہے۔ کیا بات ہے، زندگیاں ہوون، ٻہوں دیر جیو، میں تاں لفظ کھڑا سݨینا۔ بسم اللہ۔ مولا۔ بسم اللہ، بسم اللہ۔ اچھا سائیں، زندگیاں دراز ہوون۔ انشاءاللہ دعا ہی پوچھ۔ ٻہوں دیر جیو۔ پھول میں جو خوشبو ہے، یہ تیرا پسینہ ہے، خوشبو کی جان تیری ذات بن گئی۔ زلف تیری نکھرے تو رات پھر سنورتی ہے، زلف کی سیاہیوں سے رات بن گئی۔ جس کو صبح جہان کہتا ہے، یہ محمد کا مسکرانا ہے۔ کیا بات ہے، زندگیاں دراز ہوون، جس کو صبح جہان کہتا ہے، یہ محمد کا مسکرانا ہے۔ میں شعر اس توں وزنی، بھاری، خوبصورت تے کمال سݨاوݨا چاہنا۔ قدردان لوگ تشریف فرماؤ، لفظ سݨݨ والے، شاعری سݨݨ والے۔ سرکار دی شان وچ اس توں بڑا لفظ میری ڈائری تے نہیں۔ زندگیاں دراز ہوون، پوری توجہ۔ نور کا یہ کعبہ ہے، سیدہ کا بابا ہے، میری کبریائی کی بقا بنے گا یہ نور۔ اللہ پیار ہے، اللہ۔ سیدہ کا بابا ہے، میری کبریائی کی بقا بنے گا یہ۔ موجب جہاں بھی ہے، دین کا آسماں بھی ہے، میری مرضیوں کی بھی رضا بنے گا یہ۔ جس نے آ کر مجھے بچانا ہے، یہ اسی شہنشاہ کا نانا ہے۔ کیا بات ہے، جس نے آ کر مجھے بچانا ہے، توحید پہ یاد ہے، یہ اسی شہنشاہ کا نانا ہے۔ بالکل اختتام، بس ہک نظم تے طالب دعا، اچی صلوات پڑھو۔ الٰہی دی اطاعت ہے، اطاعت ہے کملی والے دی، الٰہی دی اطاعت ہے۔ ایندی اطاعت اللہ دی اطاعت ہے۔ فرماواں بھائی، عدنان، قلب تے ہتھ رکھ کے میلاد سݨݨ آیا ٻیٹھے انشاءاللہ۔ عدنان تیری زندگی ہو۔ اطاعت کملی والے دی، الٰہی دی اطاعت ہے، اطاعت کملی والے دی، ولایت نال نکھری ہے رسالت کملی والے۔ کیا بات ہے۔ سدا جیو، ولایت نال نکھری رسالت کملی والے دی۔ سفر جاری ہے۔ شعر کمال سݨاوݨا چاہنداں۔ قرآن دا پڑھݨا ثواب، چاوݨا، چمݨا، زیارت کرݨا ثواب۔ بلکہ معصومین دا فرمان ہے، جیڑھے گھر وچ قرآن پڑھا ونڄے، او گھر ایویں آسمان والاں کوں، جیویں ساکوں زمین تے آسمان تے ستارے چمکدے نظر آندن، آسمان والاں کوں او گھر زمین تے ایویں چمکدا نظر آندے۔ جتھاں قرآن پڑھا ونڄے، لا ریب تے سچی کتاب ہے قرآن۔ توجہ دا طالب ہاں، ایں قرآن نال میں میچ کریندا پیاں شعر کوں۔ پوری توجہ دا طالب ہاں، میں ݙساوݨا چاہنداں، جیکوں صبح مسا کرݨا تیری اعلیٰ عبادت ہے۔ ہر صبح مسا کرݨا تیری اعلیٰ عبادت ہے۔ او قرآن معظم ہے، او قرآن معظم ہے، کتابت کملی والے۔ کیا بات ہے۔ زندگی آوݨ سدا جیو۔ بس بھائی، آخری شعر، او قرآن معظم ہے، خطابت کملی والے۔ ٻہوں دیر جیو، شعر اس توں کمال سݨاوݨا چاہنداں۔ جیڑھے وی نامراداں دے اتے ناراض ہے سیدا، جیڑھے وی نا، جیڑھے وی، جیڑھا ایں شعر تے نہ ٻولا میلاد وچ کوئی نہیں آیا۔ ہے سیدا، انہاں دے سب قبیلے تے، انہاں دے سب قبیلے تے لعنت کملی والے۔ کیا بات ہے، سبحان اللہ، زندگی امن ہتھ چا کے۔ ݙیکھو بھائی، عدنان پکا تھی کے توں ٻہہ، لیکن نعرہ مارݨ تیݙا ہک نعرہ تاں حق ہی بݨدے۔ میلاد تے جشن تے خوشیاں تے نہ کفر دے فتوے لایا کر، ہن نانا ݙوہترا ہک ٻئے چوں اے ڳالھ نہ مول بھلایا کر۔ ہن نانا ݙوہترا ہک ٻئے چوں اے ڳالھ نہ مول بھلایا کر، جیویں علم رسول دا چیندا ہیں، ایویں علم عباس دا چایا کر۔ زندگی آوݨ۔ جیویں علم رسول دا چیندا ہیں، ایویں علم عباس دا چایا کر، جیویں جشن رسول منیندا ہیں، ایویں 3 شعبان منایا کر۔ ہتھ چا کے اچا نعرہ۔ گھر جناب ابو طالب دے، گھر جناب ابو طالب دے، گھر جناب، ہتھ چا کے ٻولو حیدری۔ جناب ابو طالب دے، گھر جناب ابو طالب دے، گھر جناب ابو طالب دے، کل نبیاں دا سلطان۔